ہگریچ نوشتہ کار نذیر ناصر زبادیہ نامہ بے مہری زندان وحد گو قصہ دارگ نبیت او وحدے دارو کو وحدے دستاں بے وسیں وحد وتی گاما دیما برانے نئے چک جاں تشتی تو چاریت نئے کے چکو بیت تو نئے کے محتل بیت شت کنے برو پاداں گران کاں اگاں اشتاتے دلا یقیم کاں کہ وحد محتل نبیت چاریں تکو پہناتا گوں دلگوشی بچار بیمار مارشتے کانیا ایر بوک پکر کاں ترا کلیں کائنات یک ناسرجم تخلیقی گندگا کہت کہ گوشے تخلیق کارا آ وڑا کے لوٹ تک وتی لوٹے پدا کائناتا ہما دروشوم چہر شبین دات نکو تک زانا ہمیں واسطہ تخلیق خالق فکرو سسا ساچ یک وڑا چارو دلگوشے تبو میلو عادت یک پیم نہا بے جانے چیز جانداریں ہستیو سہداراں یلد کل کائنات یک دیمی او بنی آدم یک دیمیا بنی آدم اشرف المخلوقات گشتانک کائنات تخلیقار زندگی بلے چی ہست کسی ہی جہانا یا بتگ یا کہ بیت کیا وشحالے ہچ غم نیست آنا تلوسیت نچی ولیت ایمینی نشتگ آسودگو آزاتے اسی پسو اننا بیت او ہمیں لفظ ہنہا تخلیقار تخلیق عبدار کو تگ ہر یک کی وتی اندرے آسے تہا بونے ہر یک کے زند یک ناسرجم تخلیقی ہر یک کے تہا آسے کے ظاہرہ گندگ نبیت آ مدام تہا سوچانے بندیانے وتی جند خالقہ کائناتا بے حساب قوم ہست قومانی تہا کروڑانی خاندان ہاں خاندانانی نیاما بے حساب لوگاں ہر لوگے تہا بازیں بنی آدمی ہست وہ ہر بنی آدم تہا یک تخلیق کار ہست ہر تخلیق کار تہا یک سرجم ناول موجود کہ چو اگریچا آئیہ تہا سوچانو بندیانے ہمیں وڑا ای وڑا 1981 من دہمی جماعت چکا سے تیاریاں آتوں کہ منی پتے برات یحییٰ 10 سال دراجی مدتا پد پاکستان آتکگت چونائی آئیہ مسکتی زال سانک کنگا پد وتی ملک وتی لوگ و جاگا وتی مات و برات سیاد و وارث بے حال کتگتا درستا شمشکار بودتگت دانکہ وتی مات مرگا ہم نیت کگت 10 سال دراجی مدتا پد پمشکا اتکگت کہ آ مسکتا مردمہ زور پیردہ تگت کہ برو وتی برازت کا بیار کہ آئیے نام تی پاسپورٹا مانے آ منی رندات کگت ای منی بہتیت کہ من وتی وانک سرجم کت نہ کت بلے دلا سک غلطوں کہ مسکتا رواں لوگ پم منی واسطہ داں کے من سر چس کو تگت داں کے ہوشت پم من بے مہری زندانیت منی دل چلوگا او ہاس پا وتی ماتو پتا پرشتگت او دمی پاکستان چشے مردمی نیستت کہ آپا مزن ہور روگا حدوک نہت ہو میں بلوچ او ہاس میں مقبران بلوچ وہ گنو کتا او منی جندے سا چدو گیشتر منی سر ہفتمی آزمانہ سرات حالانکہ منی عمر نوکی 16 سالت یا یہاں وتی جانے سہن داتگتا او ہر یک کے امی سر پدت کہ چدو رندہ ای دم کو دمگ مشکل کے یحییٰ بگندہ چوکیں واسطتے کہ نامی مجیدت او عمر 10 سالت بلے وتی ہی چوکے پکرا نہت آئیے دل چا درستاں پرشتگت امی جہداہت کہ زد منا بزورت واتر مسکتا برود خدا بزانت کہ چیا چو دل پرشت بلے من جزمتاں کہ گپ پہ ہست ہگانا کھائے وتی گا چو یحییٰ شمشکار بیت تائے حالا اندری رازا ہما بزانت بلے دمی ماہا آئیے زالا چو چکانی وڑا گری تک کہ منا ملکا بر رسین ہگانا من گو پنکا وتا درنجا
یک زالی وتی مردے گورا نندگا تیار مبید. یک دیمروی کتگی ملکی نندگا گو جودا تیار مبید. او پسماندگی ملکیا کچگی واسطہ گر بے بندید. کہ اودا زالبول پا ہاپے واسطہ 4 میل پادانیا چاتا چا آپ کشاں او منجلا سرا کناو لوگا برا. گوڑا ای کہ آزمان کیا کردار یا ناول یا کرد گشک نبید گوڑا چی گشک بید. پدا چوشیں جود وتی دلا چی پکر کند او کجا گو آیا وشحالی باندات یا وابا دست کند. چوشیں کردارانی سست و سید ناولی کلائمیکس سہن مہرہ رستو آثر بود. ایشا مجیدہ چا پیسر ہم یک بچکی بودتا کہ خدا وتی مال کو تک. من کسانا تو بلے آن ادارگ من ہنگا یاتا کہ نیمرو چے وحدہ منچا اسکولا او پچا دکانات کگت. من اولی جمعیتا وانگا تو ما درست برانڈے چیرا تاگرد سرا نشتگتی. پت سک پریشانت آیا کاغدی دستاحت او منی ماتا حال دیا گاہت کہ یحییٰ وتی جانے سہن دیم داتگا. پتا سائے کلدار چلے پاپا در کو تو ماتا پیش داشت. پتا گریوک بنا بود او من ہم گریت بلے نزانت کے سہن چیا گوشاں. او منی جندہ یاد ہم نائیں کہ یحییٰ کدی وتی مقران زال مسکتا برتگ. یحییٰ آئے گے 4 روچا کہ روز جمعہت. من صبح سرا وتی کپودران دانو آپ دیا گانتوں کہ منی گوشاں پتے آواز کپ کہ گو منی ماں تو یحییٰ گو روتا با نشتگتا او من برانڈے پادگے کر رہا گو کپودران چیرو سرتو. من وطارا برانڈے پادگا گو اندیم کت. برکت جاگہ کاسمہ برگوں بلی کاسم مسکتا روت. کاسمہ بلے من برکت ارادہ کتگ تائی پاسپورٹ تہا یک نامی کہ شوکتے. برکتہ برے کے شوکت بود کا او کاسمہ ہم شوکت کت کنے. من اما وحدہ گون تو برکت بابتا گشتگ او برکت ہم صحیح ہے چنچو گلیں پا مسکتے روگا. کاسم ہم ارزانی تائی چک بود کا او منی زور کاسمہ برگوں. ہننا برکت دلاکاری کسانے نے. من برانڈے پادک تکھت داتگا تو کپودری منی دستانت منی چمانی ہارس درد کا. ہننا ہچ دلا نیاری پتے آواز برز بود او درست آموش بودتا. منی چمانی شیپ دیم پا دپے زرا جہلادت او من پکرانی امروز توکا وطا خاموشیا آلو احوال رہتا کہ ہی بری ہم پت اروہ دے وڑا منی حقا منی کستر امرات کاسمہ دیگ لوٹگاہت. ایشاں پمنا ہچ شات نبید ہر شرن چیزی کے منی نامہ بید آہاں پا کاسمہ دوست بید. کس تو کینگا دیرت کہ منی دلا وتی ہنڈال محکم کو تگت. وہ دیگا آسیت کہ پتے چاریں داکاں منی اندرہ روک کو تگت. ایک گپا من دل جمتا کہ پتا مناچی کاسم دوستر بید او ماتا ہم ہمیں وڑا. من کپودر وتی دیما ایر کت سر پشتا دیوالا جت سر گڑیالا توار کت. پدا پادت کو دیم پا مزنے دروازگے نیمگا رہا دک بودتو. من کے ڈننا درد کو پشتا یحییٰ توار پدا منی گوشاں کپ. منی حیالا برکتا مائگا پیش کو تگا پمشکا دگا وڑت. تاو ہچ دلا میار برکت موڑانی. من گوشم برکتا زہر کت یحییٰ ہت. زہر کا کجا روت ماتا دور رائن وتی لپنگائے سنگتانی کر رہا روت. پتا گوشت چھوہ دلا کاریت اصل حقدار ہمائیں یحییٰ ہت. بلے دوئیں براتا اگا کاسم مسکتا بروت باندہ شریں کاریا بیت پدا ہم برات و ہمائی گیں. پتت منی چمانی ہرس یکویں درہ گیا تھا. من شد غلام چوٹا ہما کا پاکوٹے سرا نشتوں. برکت ایشاں کے چھوتی لانک بستک مشکل تو مسکتا بگندے او تئی نام برکتا چا شوکت بی بیت تو ودلا میر بودتگے او وتی دعائیں سنگت حال داتگا کہ تو مبتا وطار سنگتانی دیما کلاگی کت. بابو وطر ترگا نائلیت و تو باو ترا دم پسات کوارینا
غلام اچے گوشے غلام و نزدیک تری ہمسائے گے آو تئی حالا پیسرا چی سہی ہے کہ قاسم تئی ماں تو پتا چتو دوستر بیت ٹیڈی نصیرہ بل آئیے بلک زلیاتر کلاک گیت پدا اسکولے بچک سہی بے باں خالد جگرہ چونکنے تو ہر روچ اسکولا گو خالد جگرہ گورجی ما گورجیے اگا ہاں سہی بی بیت گوڑا تو اسکولا چون شد کنے اوٹلے دیم و بازار مردم طرف کلاک کشاں مندہ دیرہ ہمیں آکوٹ سرا گریت نیمروچا پیتو یحییٰ کے مسجد تا جمعہ نمازہ شتا من جلدی جلدی وارا گوارد ٹوٹو توپنگو 4 دانک تیرزو دیم پا مچ کدگا نوکابا دے گڈی مچانی کر رہا مدام تہنا کے باں مارا ہیو کاں گوڑا ہمودا ہما گونگیں بیگم جنگیہ مچ کے رہا نندہ گو پیشانیہ گوما لیب کنا ہنچو کے کسے گوتی مہگونے کے ملگوراں گو لیب کانت من پدا حیالاں کپتا چمانی عرصہ پدا ہار کت پیتے آواز ہنگا گوشے پیدا کت برکت جاگہ کاسما برگوں بلے مسکتا روت من پدا مدام وڑا دلے راز گو ہمیں گونگیں بیگم جنگی مچا درشاں کتا او عرصہ گوشے سوگند وارتگت کہ مرچی ما بند نبے چونائیا تہنائی دردوار بیت پمش کا منی تہنائی رازدار ہمیں گونگیں بیگم جنگیت منی شالو کی چمانی عرصہ مچار بلے تاؤ زانے ہی بری ہم منی ماتپت منی حقا منی کسترے براتا دیا گا تاکہ یحییٰ نیت کگ ہاں اروح دا ہمیں زنگ جتگ کہ یحییٰ برکت نام وتی پاسپورٹا کو تک وہ ہمیں گوشتک کہ من برکتا ما وتی چکا نا و ماسکتا برانے بلے گوشے یحییٰ وتی گب بے حال کو تک باہدی یحییٰ بیت کے برکت رندہ بلے انو کے یحییٰ اتکاک منی پیتے نیت بدل بودتگ پم منی واسطہ دلی بدے تا وط بگوش چوہ درآمدے گو درآمدیا نکا گوڑا وتی گانی دل کجا گیپت منی ماتو پت چیا چوکا نگا ہاں چیا یحییٰ مناچی دل پروش کا نگا ہاں ہناگتا راستے کشے مچے سرا شپر ری توار حد من چم چس کتا چارت دا ہردکے من سخت زارت کشے ایری ٹوٹو زورت او ہردکے نیمگا نشانک بست ہردک نرما لونٹانی سرا ترگا حد دلا حیال حد اگاں تیر ہردکا لگت تو مسکتا روے اگاں نہ لگت نہ روے من ہر ترتا محرگو ہردک یکجا کنگائے تو ہو دلگو ہمیں شرطا ڈرک کات ہردک ای لونٹو پرا لونٹت او ٹوٹو آئی پوشتا ترانت من واسکت بلے محرگ ٹچک نبوا گاہت دلے درکک تیزتا او دستا لرزگے گونت کاسو مرزانیت ای چک بود کان منی زورے کاسما برگو پتے تور یکوی منی گوشک ٹلنگگات او چمانی عرص پدا درت کان ہردے کرسانی پشتا گار بود او مندان دیران زمین نے سرا نمبگا بری برکت بری شوکت نے بشتا کت کہ باری منی نام برکت بیتی شوکت باری برکت من یالت دند کے ندا باری شوکت من براہیت کے نہ براہیت باری شوکت من پھر لچت کے نہ منی چم دوئی نامہ سکتا کہ من وتی لنکو کلم کو تگت او زمین نے سرا نوشتا کو تگت بری برکت چارے تو بری شوکت او پدا چمہ ہار کت من تو پنگ چست کت پادت کو اشتا تو زہر دوئی نام پدا چارے تھا اگو چپے پادے بٹے پنزا برکتا بٹ جنا کو دا برکت نام گار بود او آئیے جاگا کنڈیا گفت مغرب نزدیکت من گریواں بودتوں پدا لوگا شتوں ٹوٹو ایر کت دیم پا بازارا منی درائیں سنگت سید کورمائیگے کے را اشتاد تگتا کیا مائیگ اشکرانی سرا پچگات تھاو مشکل رندہ مارا یاد بکنے انو کے ہمیں دائے بیگہاں والی بالا نیا آگائے بابو گومن دست مل آئیں تو گلک کت ان اڑے مرچی موڑ نہ بود تک
من گوشت. پدا من بابو غلام باہو ٹیڑی نصیرت کو یعقوب اوٹلے دیما ڈکے سرا نشتے. ہاں درست وتی والی بالے لے باتا کو منی دلو دین گو لوگا ہت کو پتا ہت کو یحیاء مسکتا ہت. شہر ساتیا پد ما ہر یک کے لوگا شتے ماتے زی بانائے تا من خاموشیات کو برانڈے چیرا وتی تحت سرا تچک بتو. شپ سخت ہارت من باریندہ کدینہ وتی جیگوں عرصہ مچلیں. شپ وحدیہ من پادت کو شت چلا ورا گوارت گو خاموشیہ وتی نپادا نسرا وقت گریت. صوبے سرا گو خاموشیہ درت کو دیم پر رضوائے مچکدگا. راہ من واجہ مصطفی ٹانکیاں مانتا رہتوں انجن چالوات مندہ دیرا ٹانکی آپے ریچے نزدیک کا نشتوں. یہ ساتھا من ہچ حیال کنگ نالو ٹگا ہتوں پمشکا انجن آواز و آپے شور شارا گو دلگوش بتوں. پدا رضوائے مچکدگا ایدیم و آدیمہ گشتوں مچکدگ گیشتر خاموشت. من 6 بجا لوگا ہت کو منی آگا پیسر منی لوگے مردم کتاب و کاپیاں حال داتگا تھا کہ مرچی برکتا مارا اسکولا نبر تک گوں او اسی مانا ہمیں بیت کہ وقت ہم اسکولا نشو تک. من وتی دلا ای ارمان و ارادہ چو کوا کشتگت کہ مرچی گو ماتو پیتو یحییٰ علم گپ جنا پیتے تب ساریا چک ورے آپا لردت. ہاں لو پر کجا بتگے پتا چم کشتا قبرہ من جواب کت. چھپ نالائق گو پتا سرمسری کنے ماتا جاگ کت. چی بکنا خاموش بیبا دا ہروا دے وڑا شما منی حقا کاسما بھی دیت. من تی کجام حق کاسما داتا کہ مدام تی دنتانانے پیت زار گپت. ہمیں نہیں کہ تو گوشگائے کاسما مسکتا برگو اگا کاسم روزانہ چی بیت پیت منی جنگا سر گپت. منا کشے بھلے شو کاسم نرود بیوکوب مزنے حبر زانتی بودتے یکی اسکول اچھا گیرازر بودتگے و دمی زبان کشے. اسکول حرامی کے منا بگن دیت گوڑا چے کنے کچھ کنی پادا پروشے. پتا وتی اسکول سوال جواب وات دات کچھ کنی پادا چیا پروشاں من باندہ مسکتا رو گاؤں. آڈر مزنے مسکتی رو کیت کگے سلگت چاری باری تو چو مسکتا روے. شر شما بکنیت بیچار گو گوڑا مانا گا مسکتا شتوں منا مسیب بھی گیا گا شمارا جست کو گو ہی گڈی داکا آچا نادوں کا عشق بود آئیے رنگ بدل بود و منی چم یحییٰ کپتا کہ چیر اندری بچکندگاہت. من دلا گوشت ہر روچے کوپا نورونڈا لٹو بددعا ہاں اوئی بی مہریاں چا شکترے مسکتا رواں. اگا ایشا منی بدلا کاسم دیم داد گوڑا چری لوگاں درکایاں رواں جیشا ولایت با. پدا من زہر چا لوگا درت کو ماتا ککار کت کہ بیا شمروچ ورگا ور. من گن ترندہ مزنے دروازگا لگتے جت ہو گوشت پشت مرک کو تگا شمے ورگ شدا منا بیوار کو تگت. بلے ای ساتھا منی دماغا ہمیں استت کہ منا پیت مسکتے روگا نائے لیت. سنگتو بازار کلاگی بدلا رما وطارا کوشاں. من تچکا پادت وتی ہمرازیں گوانگی بیگم جنگی کرا نشتوں منی لگت دات کے کنڈا کہ ساریا برکت نامت اسی تہا کمیں آپ مانت و شوکت نام کے استت گار بوگیت چو وزانگ نبوگات بلے من وط نبشتہ کو تگت پمشکا من زانت دل ہیر نشت من حمدہ نشتوں و وط کشی بابتا پکر کت. رواں ہنچے کورچاتیا دور کنا کہ سخت جول ہم بھی تو آپے ہم مان ما بیت. اول وتی سرا رہ دیا بلے لگاں بیت تو روت دن جہلے سربوگا صاحب دیا. پدا منی جند گوتا گپا بود اگا نمورتے تی سر پروشت دستو پادے ہم پروشت گوڑا پکر بکا تی حال چون بیت. کورچاتے تہا مارو زم ہم مان بیت ششگ ہم مان بیت تنو شد تر بیوار کانت و تو وہی دمانا ہم سک شدک کے. پدا یحییٰ و باندہ کاسما زوریت تو روت
لہتے وحدہ تی پیت ہمیں پکر کن کہ تو تتکگے وتی تروے لوگا تنزگا شتگے یا نگورا ناکوے لوگا یا کراچیا کوادرا یا پسینیا بے پدا ایوتی کار بودتا اولی رند نائیں کہ چا لوگا درد کگے او پدا آگا مائے کپیا رند تی لاش درد کاسمو نوکی چا مسکتا واتر نبیت تی ماتو پیت 4 روچا پد خاموش با سر تی گار بیت دیگرا پرواہ نبیت گوڑا کورچاتیا دور نکنا ناصر آبادا چوشی مزنی جاگا ہم نیست کہ مردم چا آئیے سرا دور بکن تو وط کشی بکن گوڑا وطارا ٹوٹوے تیری دلا جنا لوگے مردمانی دیما وطارا کشاں تاکہ ماتو پیت من چمے وط بگنداں تاکہ بیزانا کہ ماگم برکتا شر نکت پمشکا میں دیما وط کشی کت ہاو ہمیں ور درستان چی شترے روان بلے مرچی چیا وطا کشے بدکا ہانی دل موم بیتر رید دا باندہ صبر کا بیچار اگا تی جاگہ کاسو میں بورت گوڑا ہما دمانا راوگے سہتا وطارا بکش ہاو ہمیں ور شر رہیں دا باندہ وطا محتل دارا انی طرح شدہ ہم گپتگ بلے لوگا مرو دا کے بیزانا کہ برکت زاریں یا آہگے روچتر 7 کلدار داتگ برو آجی اکرم دکانا بسکوٹی بزورو بیا یاکوبے ہوٹلا چاو بسکوٹ بر من تچکا آجی اکرم دکانات کو 6 پاکٹ بسکوٹ زورت یاکوبے ہوٹلا گو 6 چا شرری سر چپتا کس نزانت کے شد کجا شد پدا بازارا ترام بودتوں کلاتے راہا شک بندہ گوستوں تچکا سورگوا شتوں اودا بچک والی بالا آتا دا مغربہ لیب چارت ہو پدا غلام بازارا تران اتکو میرے بازارا وتی لوگا منی لوگے پترگا گوں پھت پدا شروع بود یہ محلہ اعلان کنا گائیں کہ شمارت جست نہ کنا یہ رندہ کجا میں حیال داریت من چوتی تحت سرا ککار کت منا گڈی جوابہ بھی دیے کہ باندہ کائے روت باندہ کاسم روگانے ترا ہرچتری دیے گییں بدے پیتا کو ترندیں گالواریا منا جواب داد من پدا چلوگا دارت کو گوشت گوڑا بیچارت من باندہ چیکنا تچک دا کسانیا تی کاریں 4-5 روچا گار بیو پدا کائے پیتے توار کمپانا چا ڈان پیدا کت من دلا گوشت شربوت کے کورچاتیا دور نکت ہگانا پیت ہمیں سر پد بود تگت کہ برکتے تچک چا کسانیا عادتیں ڈننا من ہچ قرار نیات دلا گوشت برکت ہوشا سرا کا یکی شب پشت کب تک چھوم مبیت باندہ بے وحدہ پاد بیائے تو بزانے کے یحییٰ قاسم زورتگو درد کگ من رپی کے زیے لوگانی دیما وتی لوگانی پشتا غلام زیے لوگانی دیما گران تاج کے لوگے دیما گوستوں قبلئی نیمگا چے ناکو ہاں محمد لوگانی دیما چے وتی کمپانے کسانی دروازگا چا گوستوں وہ خاموشا اتکوں بران رہا وتی تحت سرا گو خاموشیا وقتوں دیوان بانے تہا گرمات آہانی توار صاحب پیدا کت منی زامات محمد حسین توارت اگا ہگریچے شما کو تگ اگا ہاچا تہا بنیو ہائی بندیوک شمایت مستریں بچکیں اسکولا وانگا زبریں اچ سالا فیل نبود تک بلے شمیں دعائیں ہنان انگتا گو کاسما من برکتا دا کسانیا گندگاؤں کہ شمیں لٹو بدوانی دیم پانے برکت زبانگا آس درشانیت اچھا تہا روکیں اگری چگا اچھا تہا روک بیت گڑا آئیے بنڈا آس درکت یا دت وتی دلے درداں وتی لوگے بی مہریا وتی بی وسی و لاچاریا نے قصہ گو دگرہ نیاریت ہمشکا آئیے زبان ارواح دا آس گواریت شما مہر و دوستی آیا چا اگریچیا پہریزیت بلے چوشیں بے مہری و حق جنی آئیے تاہے آسا جمبور کا پدا شما شرزانے کہ ہگریچ یکبری حلقہ پیا بونگپ رندہ آئیا کمبو مشکی ہاپوں توست نکا رندہ تری شما وتی دلے کانیا آئیا ردا شرن ساتیا بیدارت ہر دن کے درد دامانیا پد اب پدا دت دیاگا بنا کا
اگا ہی بری شما کو برکتا انصاف نہ کت گوڑا بارے کجا وتی سرادا وتی دیما کجام نیمگا کشید مسکت روگے حق برکتے گی یحییٰ کسانیہ امائی واحق کو تک تاکہ یحییٰ نیت کک شمے زبانہ ہمیں بود تک کہ برکت شمی ہمیش کا یحییٰ نیا گائیں منی جندہ باز رندہ شمے زبان عائش کو تک کہ شما برکت کلاک گپ تک و شوکت توار کو تک بلے باندھا کے روگے روچیں شما گشے کے یحییٰ برکت جاگہ کاسما بارت کو منی زامات گپاہت و من ایو کیے گروگایتوں زامات ہر گشتگے راستہ گشے منی ماتو پتا پیش دارگاہت کہ آ ہما ہاندی کارا چارگ نلوٹگایتا پدا منی گوہارا درائند یہ سراسر ظلمے کہ برکت بازار و سنگتانی کلاگی بھی بیت و کاسم یک ناگتا آئیے نام و وشیاں بزوری تو بروت شما برکتا زانے اگر دستا دگا چیزی نبیت لوگا یلدن تو روت وانگا و منزانا کے نوانید پدا اسکول کجام شرما شد کا ودی سنگتانا چی جواب داد کا کجام دیما زوریت و بازار مردمانی دیما کپیت ای سہتا منی گوہارا منی زبان گونا تو گپاہت و من چا گریوگے حدہ اما دیمتوں من اسکارا گایتوں من چا برانڈیا ککار کت کجام گپا بزورا ہمیں کے بلی ہاموشیا کاسم برو تو برکت شمیں پنچانی دیمپان بیت ہما چک گپ زوریت کے مہر گندیت منی جندہ روچے مرچی ایشانی گورا چی مہر دستک سوچ مہرا منا یاد نہ بیت داکہ منوتی سر چس کو تک نے پتا منوتی گوما ورگ داتا گو نے کاسم وش بود تک کہ برکت پتے کاشیا گو یکجا ورگ بارت گو ہونے ماتا یک روچے گوشتا کہ بلی برکت گوشما ورگ وارت داما سر چس کو تک ایشا منا گو کاردارا ورگ داتک ایشانی دلا برکتو کاردارانی مانا یکیں ہرچی بود تک گوستک بلے ہی بری اگا پدا ہما وڑ بود گوڑا من شمارا پیش دارا کہ من چی کنا من پدا گریوان بود تو کمپانا چا درد کو گوہارا گوشت توارے کنا دلا کاریت منی حیالا گوہار گریوگے پیما اے گپاہت بلے پشتا پتے توارا منا حیران کت گوشتے بلے گنتر پوک بیت پتے گڈی دانکا منا ہجبر یالن نداد ہر کجا کے شتوں آ توارا منا یالن نداد من ہمیں جیڑت کیا وابے کہ من پا وتی واسطہ دستک آ زورا کیا مجھا بیگواہ کت من واتر شپے وحدہ لوگات کو درست وابتا دلا گوشت ادا کسا منی پرواہ نیست مستری چکا دو روچیں کہ گلاسی آپ چا لوگا ورگا نہیں بلے ماں تو پت وشوابا پدا منا وابا کدیوتی مہروانی انبازاں زورت سما نبود برکت او برکت پادا کے نا کوئی آیا دیر بوا گائیں چھم پچ کو تاں منی گوہار منی سرنا وشتا تگت آئیے بچکند منا ہمیں حال دیا گائے تا کہ ہی بری تی حق تر دیا بود تک ہی سہتا منی حال اما شم کے نادرائے حالت کہ ملکمت ودار آئیں وہ گوڑا ڈاکٹر کے تو گوشید کیا رپورٹ کہ ما تئی ذاتگت اصلا تی امنام یہ بودتگا اصلا تو جوڑو وشے من گوہارے نیمگا چارت آیا وتی دست منی پیشائنے سرا ہیر کتو گوشت کہ پادا تیار بو ناکو دروشی درست جواب داتگا کہ من برکتا حبید دے کس نہ برا من چاہتے پلہ جان ششت لوگات کو یحییٰ ساریا چی ساڑیت یحییٰ ہا گوشت دو جوڑی گودا گیش مزور گوں کہ مسکتا تو عمانی بے او عمانی پشکو شلوار گورا نکنا برچے دیما ماپا ورگا ساڑیتیں یحییٰ درستہ اجازت کا نگاہت او مات بارے منا چیچے سرو سوچ کا نگاہت بلے منی حیالو دل گوش برانڈائے برزے اما روگینی ٹھناہت کہ منی کپو درانی ڈبت من نوکی ہوشات کگتوں کہ دو روچیں کہ من کپو درانی حیالا نبتگوں وہ روگنی ٹھن حالیتا پیت ات منی کر راوشتات منا گندگاہت کہ من پا ہرمانے روگنی ٹھننا چارگاہتوں گوشتیں دو روچیں تے کپودر گندگ نبوا گاہاں ہاؤ من گیشے وط نبیتگا پمشکا کپودران وتی لوگ یالت داتگ بارے کجا شتگا
آئدہ آزاد بتگا بلے منی مہر گوم بتگ دو روچا کے مہر ندستگ بارے بیچارگ پا مہر شہازہ کجا شتگا پتا حیران حیرانیا من چارے تو زاماتا وتی دست منی کوپگا ہیر کت من ہائی انبازہ شتوں وتی دستی منی میدان لتار تو گوشتی چوشی حیال وتی دل جاگا مدے من دا دیران آئی کوپگا سر وتی ہیر کتو گریت گو ارچی کی چمّا برے پت چارے تو برے مات دلا گوشت مرچی شن جست بکا کہ آخر منی گناہ چی بودتگ کہ شمارا من دوست نبی پدا دلا گوشت تئی واسطہ تئی جستے پسو تئی کپو درا پتو تئی روگا ساری ہیر کتگ راہا من یحییٰ کشا نشتگا تو وہ ہمیں پکراہا تو کہ مرچی وتی لوگ یلد داتگو دگا دیمیا روگاؤں بلے منی دل پا لوگے مردمانی واسطہ ہچ نمارا گائیں چیا پدا منی باطنا چی کسی آواز دات تئی ہندرا یک آسی روکیں اشیے توسگو خاموش کنگا ترا مدت پکارے گوادر سائے روچ کو سید صدف امرائی گوستا کہ حمودا ہائی اسکول وانگاہت اور سید صدف عارف پت قاضی عثمان گوادر قاضیت منی دل سبکتر بواند دا سائے روچا یا یہ منی پیدا بوا کے سرٹیفکیٹ وہ عیدگاہ سرکاری کار حلاس کو تھا یا یہ گوشت تئی بروت سبزاں بروتا سا کہ تئی پاسپورٹا ترا 16 سالے بزا تئی ہمراچا یک سالے کم تیرے بروتانی ساہگا پد سید صدپا کم میں باز منا کلاگ گپت پدا دومی صحبہ من سید صدپ اجازت کت او دیم پا گوادر ایئرپورٹا پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نوشتہ گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے